Ok, bon, Dozy, alors c'est ça. C'est ça, Dozy, à la radio. Oui. Bon, في المدلي اللي سمعتي دابا كاين واحد اللي ما سمعناش. من هو؟ اللي هو حنا عرفناك بهذا روحي ليا هو الاول هو الاول ماشي الكليب الاول باسكو اول مره يشوفوني في دونز ان كليب شحال كان هذه في 97 هذه الصيف ديال 97 دونك 16 سنه دابا هذه 16 عام شحال كانت من عام انت 6 سنين دابا عندي 28 سنه 28 واو تبارك الله واو حنا عرفناك ب C'est parce qu'il y a quoi, tu peux pas faire la même voix. Impossible. Impossible. Non, je peux pas jouer, mais je peux pas la même tonalité. Ouais. Parce que tu m'as quand même les aigus. D'abord, il est grave. C'est vrai. Ah, tu m'as zmara. C'est vrai. Trompette. Waouh, mais le clip, c'était le carton. C'était ouais. Le top. Waouh. Non, mais on a fait le buzz parce que là, je suis très bien. C'est exactement ça. علاش مع المخرج كان سعيد ازار وهو الفكره ديالو وكانت لا مود ديك الوقيته لا دونس زعما دانس والبنات ويشطحوا شي حاجه جديده البحر في سيدي الرحال باسكو صورنا في سيدي الرحال هذا اوكي كنتي انت كنتي لابس سالوبيت وي صار نايفيه حمراء نايفيه حمراء ليونات كنت حاطه زعما ماشي واو كيفاش انت واش كتسمع مره روحي صافي بيزار انت كانك 3 سنين باش بديتي انت 3 سنين يعني بديت نخربق شويه في الغنى ولكن بروفيسيونيل 8 سنين مي بديتي صغير يعني عرفت اول البوم ديالي 8 سنين اه سي سا اكزاكتوم 94 قول لهم تجيني وي اكزاكتوم اللي تباع 700 الف اللي بعت منه 700 الف وي وي برافو اول مره هذيك الوقيته كانوا غير لي كاسيت ما كانش هادشي ديال تيليشارجمون ما كانش يوتيوب ما كانش كان اللي بغى يسمع شي حاجه يمشي يشريها Mais c'est bien, c'est... Quand je grave ou la télécharge. Hit Radio. Hit Radio. Hit Radio.